عليڪم دوستو اميد ته خوش خير سان هوندا ۽ ڪجهه نوان ڪتاب آندا گهڻي وقت کان وٺي يوٽيوب تي مان ڪتابن جا تبصرا رکي رهيو آهيان ليڪن موٽ نٿي ملي ان ۾ منهنجو ڏوهه به آهي جو مان مسلسل وڊيو نٿو رکان ۽ وڊيو شيئر نٿو ڪيان ۽ منهنجو ڪانٽيڪٽ به هڪڙو ئي آهي ٿورو ڪانٽيڪٽ جو ڪتابن تي تبصرو هڪ هڪ تي مان صرف ڪتابن جا ٽائٽل ڏئي رهيو آهيان اهي منهنجي به غلطي آهي پر دوستن کي سپورٽ جي لاء عرض ڪجي ٿو هي ڪجهه نوان ڪتاب ڪهاڻين جا ناول ۽ جيڪو آهي سو سنڌ جي ماڳ مڪانن تي ڪجهه ڪتاب آندا آهن نوان ڏسو ۽ مان گذارش ڪندس ته مان هن چينل کي وڌايان ٿو ڪتابن هڪ ڪتاب تي الڳ الڳ تبصرو ٻه منٽ ٽي منٽ مان رکندس دوستن کي گذارش ٿي ڪجي ته ٿوري سپورٽ ڪيو منهنجي چينل کي هي ڪجهه ڪتابن تي مان هڪ ڪتاب تي الڳ الڳ ڪري تبصرا رکندس سٺي نموني رکندس هي ڪتاب مهتا ميڊم مهتاب جو ڪتاب ڏاڍو سٺو آيو آهي جنهن ۾ تبصرا آهن ۽ مضمون مقالا ڏاڍو بهترين نموني سان ڇپيل آهي ڏاڍو سٺو ڪتاب آهي هي هن اداري ڏاڍا سٺا ڪتاب ڇپرايا آهن ننڍي ٿوري وقت ۾ سٺا سٺو ڪتابن جو تعداد آڻين ٿا پيا ۽ ڪتابن جو معيار به آڻين ٿا پيا هي ۾ جيڪو آهي سو ميڊم ارشاد سومرو جو ناول آهي هن ناول به ڏاڍا ڀلا ڇپرايا آهن ۽ ڏاڍي سٺي محنت پئي ڪري جيڪو پبلشنگ جو ادارو آهي توهان ڏسو ٿا سامهون مان نالو پبلش اداري جو ڪونه کڻندس باقي توهان کي گذارش ڪجي ٿي ته منهنجي سپورٽ ڪيو جيڪي به دوست آهيو ان ۾ ان چينل تي مان نالو به ڪتابن جي دنيا رکان ٿو پيو جنهن ۾ سنڌي ۽ اردو ڪتابن تي تبصرا هوندا توهان دوستن کي سپورٽ جي جيڪو آهي سو گذارش ڪجي ٿي پئي سپورٽ ڪيو ۽ ڪتاب اهي رکندس جيڪي مون وٽ هوندا جيڪي مان وٺي آيو آهيان جيڪي مون وٽ نه آهن ڪتاب جيڪي ٻيا مارڪيٽ ۾ آيا آهن ته انهن تي مان تبصرا نه رکندس جيستائين مان پاڻ پڙهندس پاڻ مشاهدو ڪندس پوء رکندس ٻه منٽ جي وڊيو ٿي چڪي آهي توهان کي سپورٽ لاء عرض ٿو ڪجي مهرباني ڪيو سپورٽ ڪيو توهان جا لک لائق قرب منهنجي چينل کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو لک لائق دوستو مهرباني.